ڀلا. موٽو جو موٽو ڀلا موٽي ڪوئي نٿو ته. هي شپنگ ۾ جيڪا هي هلڪي اي سي هوندي آ آهي ته ڪراچي جي ميني سبزي وارو آ ان جي آ اچي پيو ٿو کپي ته سيل ٿيندي گهڻي 15,000 رپيا. هلي آهي پر مان هتي ڪلاڪ کن هلائي آ پر ٽرپنگ ڪري وئي. ها دا هيء ڄاري واري آ نئين ڊزائن the. هي وٺي اچي ٻٻر پڇجان ته گهڻي وٺي ويو آ. توکي ڏينداسين ڇڙي 2000 رپيا. وري بهرام نه ڪاوڙجي وڃي تون ايتري سستي ڇو ڏني. ٻئي ڪم ٿي وڃي شيشو ٻيو پنهنجو سوراخ ٿي اچي ڪنڊي ٿي اچي. هاڻي پاڻ گهڻيون پاتي اٿو مٿي ۾. جي هڪ به پاتل هجي ها چوان ها موالي ته پائين. اهو سٺو ٽوپيون ڪونه پيو يا. هڪ نمبر ٿي ٽوپي ڀلي هوندي. ٻي به ڪڍي وٺ. هي عام آهن. سهڻا ٻي به نه هو عام نه آهن خاص آهن. دعا دعا. السلام عليڪم دوستو اڄ اسان سوٽ رميش کان پڇنداسين ته هي جيڪي ٽوپيون آهن هي ڪٿي تيار ٿينديون آهن ۽ هي ايڏيون جيڪي خوبصورت ٽوپيون آهن ڇا هن جي ڊمانڊ صرف سنڌ ۾ يا پاڪستان ۾ يا دنيا ليول تي آهي يا ناهي اهو اسان کي سوٽ رميش جيڪي آهن ٻڌائيندا. سوٽ هي ٻڌايو ته هي جيڪي خوبصورت ٽوپيون نظرن ٿيون هي ڪهڙي شهر جون آهن ۽ هن جي جيڪي اها ڊمانڊ صرف پاڪستان ۾ آهي يا ٻاهرين ملڪ ۾ به آهي. سوٽ مهرباني هي جيڪي ٽوپيون آهن ديرا بگٽي سوئي جون آهن اهي تمام سٺيون ٽوپيون آهن هن جا رنگ به سٺا آهن معنيٰ ميڪزيمم جيڪا سنڌي ٽوپي سڏبي آهي اها سنڌي سٺي ۾ سٺي ٽوپي هي ئي آهي ٽوپي هر ٽوپي سٺي آهي پر صفا سٺي ۾ سٺي ٽوپي جيڪا آهي اڄڪلهه جي روايت مطابق، رواج مطابق، موسم مطابق هي تمام سٺيون ٽوپيون آهن. هن جا رنگ تمام پڪا آهن. هي تند واري ٽوپيون سڏبيون آهن. جاپاني ڪپڙي جو ڌاڳو هوندو آهي. هن مون ڌاڳو ڪڍي ڪري انهي ۾ ٽوپيون اهي ٺهن ٿيون ۽ ٽوپين جا تمام ڪلر به پيارا آهن ۽ ڪلچرلي ٽوپيون آهن. اهي صرف نه پاڪستان پوري ملڪ ۾ پوري دنيا ۾ باقاعدي اهي جاٿي ڪاٿي خريد ٿي وڃن ٿيون پيون ۽ باقي هن جو گهرائڻ جو جيڪو آهي. پنهنجو طريقو آ اهو اسان توهان کي ٽوپي جيڪا توهان کي پسند ٿي اچي اها ٽوپي توهان ڏي واٽس اپ ٿيندي ڪلر توهان سليڪشن ٿيندي ٺيڪ آ انهي کان پوء جيڪا اڄڪلهه آن لائن سروس لڳي پئي آ اها ٽوپي توهان ڏي ٽي سي ايس ٿي ويندي ڪنهن به ڪوريئر جي ٿرو ٿي ويندي ۽ ان کان پوء پئسا جيڪي آهن اڪائونٽ ۾ هليا ويندا موبي ڪيش ايزي پئسا موبائل اڪائونٽ کان علاوه بينڪ اڪائونٽ به آهي ٺيڪ آ سوٽ. هي تمام بهترين ٽوپيون سمجهي ٿي. دوستو آپ ني سنا ڪي يي جو ٽوپيان هين اس مين جو هي اوريجنل جاپان ڪا جو ڌاگا هي وو استعمال هوتا هي اس ڪا ڪلر بي ڪبي نهين اتري گا اور يي زبردست قسم ڪي سوئي ڪي ٽوپي هي ان ڪا ڪهنا هي ڪي يي نه صرف پاڪستان بلڪه پوري جو هي نا ورلڊ ليول مين يي ٽوپيان جو هي سنڌ ڪي يي مشهور هين. اڇا يي بتائيي گا ڪي ان ڪي پرائس ڪيا هي يي جو يي خوبصورت ٽوپيان نظر آ رهي هي اس ڪي ڪيا پرائس هي. يي ٽوپي 9000 روپي ڪي هي جو تيرا بگٽي سوئي ڪي اورجنل ٽوپي هي وو دو 3000 سي شروع هوتي هي 20000 تڪ ايڪ ٽوپي هي جو جينين اورجنل هي دو 3000 4000 5000 يي ٽوپي جو هي 9000 ڪي هي اس حساب سي اس مين ڪجھ 7 ڪي هي 8 ڪي هي 9 ڪي هي 6 ڪي هي 5 ڪي هي ٺيڪ هي. और टोपियाँ। दोस्तों, आपने सुना कि ये जो सुई की मशहूर टोपियाँ ये 3000 से शुरू हैं और जो है 10,000 तक, 20,000 तक, 20,000 तक जो है उनकी कीमत है। और ये जो मेरे हाथ में एक लाल रंग की ये खूबसूरत टोपी है, इसकी जो प्राइस है वो 9,000 रुपया। अच्छा, वो पत्तों दिखाइए। रमेश भाई, ये बताइएगा कि ये जो खूबसूरत ये जो अजरक है ये कहाँ पर बनती है? ये सिंध की जो है निशानी अजरक। मेहरबानी असलम साहब, ये जो अजरक है हैंडमेड है सारी, ये स्टैम्प होता है, ठप्पा लगा है। इसके कलर भी पुख्ते होते हैं, इसके कलर उड़ेगी भी नहीं। इसमें डिज़ाइनिंग काफ़ी है, जैसे ये चक्की डिज़ाइन कहलाती है, कल पुरानी दौर की ये अजरक है, सकाफती, ठीक है। ये डिज़ाइन और है। इसकी क्या प्राइस है? ये जो है 1200 रुपये ये। दूसरी ये चीज़ें 500 की डबल में आती है, डबल प्लाई की होती है, ये भी आपको 1200 की आएगी। इसमें तकरीबन 10-12 डिज़ाइन इसमें हैं, 10-12 डिज़ाइन उसमें हैं। अजरक सिंगल से लेकर अच्छे से लेकर हल्के से लेकर अजरक भी ऐसे 200-300 से शुरू होती है, 4000, 5000, 3000, 200-300 से शुरू होती है। अपनी कैटेगरी के हिसाब से बहुत ही अच्छी हमारे पास अजरक अवेलेबल है।